السلام علیکم، من سمیر آزاد، شما چارگے آزاد 2.0 چینل ءَ، وش اتک کنی شمارا اے چینل ءَ۔ اے چینل ءَ باز ٹیم ءَ، باز وہد ءَ، باز کرنے کہ اے وڑیں ویڈیو نیتا، دیوان نیتا، گوشت کنے کہ پوڈکاسٹ نیتا، انٹرویو نیتا، اے وڑیں چیز نہ بوتا۔ ادا اے کمرہ ءِ توکا اولی پوڈکاسٹ ایں، اولی انٹرویو ایں، اولی رندے۔ او ما عاقب ءَ وش اتک کناں کہ مئے گوں ہمراہداری کنگ ءَ۔ سلامت مرچی کہ مئے کوسٹ ایں۔ اگاں چیز میز منی ذہن ءَ چہ درات بے ہیال بوت گڑا عاقب کور کنت۔ کوسٹ عاقب پرواز کور کنت۔ اور عاقب ذہن ءَ چہ درات گڑا ما کور کنیں۔ انشاءاللہ۔ او ما وش اتک کنیں دانش قادر ءَ کہ مارا وہد داتے، ہمے دیوان ءَ آت۔ او مارا عزت بخشتے۔ قیمتی وہد ءَ چہ وہد کشتے۔ دانش قادری کسانیں انٹرو دا، دانش قادر یک بلوچی سنگرے، سکی شوقی سنگرے۔ منی جند پرسنلی سک باز گوش داری دانش قادر ءَ، سکی شوقی آوازے، اورماڑہ چی بلونگ کا، دو کراچی چی بلونگ کا۔ آ جستاں انت پدا شمارا گوشاں کہ کجا چی بلونگ کا۔ شما درستیں گپاں صحیح برندا۔ کلاں چی پیسر من دانش صاحب ءَ وش اتک کناں۔ منتواراں سمیر جان تئی باز باز کہ تو وتی دیوان ءَ منا ٹائم داتگ۔ اے تئی مہر انت وت ءَ۔ شرپ منا بخشاتگ۔ تئی لک لک منتوار۔ عاقب جان تئی باز منتوار وہد دیگ ءَ۔ سلامت بات ئے۔ نور ہمے ما جستانی نیمگا۔ او کلاں ساری جستے تقریباً کسان ہمے عامیں جستے کہ زیادہ تر گلوکار صاحب ظاہر ہیں یکے چہ انسپائر باں یا نہ متاثر باں۔ متاثر باں، یکے چہ شوق بی۔ بلے تو وتی بگوش کہ تو کیا چہ متاثر بیتگ و چون اے گلوکاری پڑا اتکگ ئے؟ عاقب جان، ما جو استیں شوق و منا کسانی ءَ چہ بوتا۔ اچھا۔ بلے گپ اش انت کہ ما بلوچی گانا و مطلب گوش بھی داشتا۔ باز، اچھا۔ سک باز منا شوق بوتا کسانی ءَ چہ نا۔ جی۔ گڑا ما استیں سجیں مطلب فنکار گوش داشتگاں۔ مئے استاد، استاد نورخان بزنجو بوتا، نمیران ایں۔ The legend. او استاد عارف ایں، استاد شاہجان داؤدی، مسلم حمل، سجیں ما گوش داشتگاں نا کسانی ءَ۔ جی۔ او منی جند ءِ آئیڈل استاد شاہجان داؤدی، استاد ءَ چہ من باز متاثر آں۔ ماشاءاللہ۔ جی ہو۔ چونی اے فیلڈ ءِ توکا ترا کجام ٹیم ءَ لگے کہ تو گشندہ ءِ فیلڈ ءِ توکا بیائے و اے فیلڈ ءَ ٹیم بدیے و گانا بگوشے؟ مطلب ترا کدی لگے چونی ءَ؟ سمیر جان، منا شوق، ما ہمے ہبرا دوبر پدا کنگ ءَ نا۔ شوق منا استیں کسانی ءَ چہ بوتا نا۔ ہاں۔ گڑا منی استیں کماش کہ بھئی نا، کماش منی سکیں گوشداروکے۔ اچھا۔ بلوچی۔ بلوچی گانا سک گوشدار۔ ہاں؟ گوشداروکے۔ گڑا یک روچے ما استیں گسا انچو نندوک بھئی۔ ٹھیک ہے۔ کماش را مطلب معلوم ہے کہ گسا انچو ڈبو یا چیزیں زوری گانا مانا جانا۔ شوق ہے مطلب نا، آئرا بھی معلوم ہے نا۔ گڑا منی پس استیں ہمدا مئے کلری ءَ روڈ ءِ سرا استیں نا، کلب ءَ بھی استاد امام بخش مجنون نا۔ اچھا۔ پس منی ڈیلی ہمدا گوشدارگا رو، گوشدارگا رو، گڑا یک روچے ما نندوک بھئی، گسا منی پس کئے، من گوشی تو اڑے گسا خالی ہمدا گانا جنے تو بیا کلب ءَ بیا۔ بجا ہمارے گانا تو چاری نا۔ اچھا۔ من گو اے چونی سکی شوق کی چیزے ہو، مطلب۔ کماشا ترا جی، جی، ہو۔ فورس کتا کہ تو کلب ءَ گسا گانا جنے بیا کلب ءَ گانا بجا، مطلب تئی فیملی نیمگا چہ ترا سکیں شوق سپورٹ ملتا، اے تئی واسطہ یک جوانیں چیزے بوتا۔ گڑا آئی ءَ چہ بعد گڑا دومی روچ بو ما شتوں کلب ءَ۔ گڑا من چو مطلب معلوم نہیں کہ ردم کجام نیمگا روگ ءَ ایں، راگ چی ایں نا؟ تو کجام نیمگا روگ ءَ ایں؟ خبر نبی مردم نا۔ بس گوشگ ءِ شوق بوتا، گوشگی منا۔ جی ہو، جی ہو۔ گڑا ما استیں مطلب شتوں انچو منی روگ آیگ بو۔ گڑا من یعنی چیزے ہمدا چی سرپد بوتوں نا، سکت۔ جی۔ تئی اولی نوار کجام ٹیم بوتا؟ اولی نوار منی جگر ما 2017 ما کرتا۔ 2017؟ جی ہو۔ اولی نوار نام چی؟ اولی نوار نام عشق قصہ۔ اولی نوار مطلب ریکارڈنگ کنگا، شعرانی زورگا، گران تریں چیز چی ہے؟ شعر درگیجگ۔ جی، جی، ہو، طرز درگیجگ۔ مطلب شعرانی کلیکشن نا، اے تو وت کتگاں، اگاں نا کسی شاعر وت اتکگاں تی کرا کہ میں شعری بزور، اگاں تو شاعرانی کرا شتگ کہ من شعر بدے۔ بچار ما جب اولی نوار ما استیں وتی ارادہ ما کو، گڑا منی سمجھا ہچ نیایگ نا۔ شروعات من گو کہ یار ما سہ چار گانا بکنی۔ پدا ما چارے یار انگا منا کوئی مطلب وتی یک پہچانے منا نے نا۔ ظاہر ہے سہ چار گانا ءَ چہ ہچ فائدہ بھی نہیں۔ ٹھیک ہے۔ گڑا ما سہ چار گانا سائیڈ ءَ کو۔ ما گو سہ چار گانا کار نہیں۔ بل۔ اچھا، نا؟ پورے البم بے۔ ہاں، ماستے۔ من البم بے بارے سوچت نا۔ اچھا۔ گڑا من چو سنگتانی گوما حال احوال کو، منی سنگتے یا دوستے گوادر ءِ استاد سمیر رحیم، بلوچی ءِ یک شوقیں طرزکارے۔ مزنیں طرز نگارے۔ صحیح ہے نا؟ سمیر رحیم ءَ گڑا منا مطلب طرز دات۔ گڑا ما سنگتانی گوما حال احوال کو، واجہ غفور محتاج صاحب ءِ گوما۔ گڑا ما اے سنگت، آ سنگت، انچو، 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 مطلب منی گانا کمپلیٹ بوتا۔ کمپلیٹ بوتا۔ گڑا ما اولی نوار ءِ یعنی وتی چے کو، تیاری کو، شروعات کو۔ تئی اولی نوار ءِ وشتریں گانا کجام بوتا؟ مطلب زیادہ ٹرینڈ بوتا، زیادہ وائرل بوتا ہمے گانا؟ گانا و منا وتی سجیں دوست باں، بلے نہ، مطلب ترا دوست باں، بلے مارکیٹ ءَ کجام گانا زیادہ تو گوشت کنے وائرل بوتا یا مارکیٹ ءَ مالوک ءَ دوست کتا ہمے یکیں گانا؟ چو بھی نا یک کیسٹ ءِ توکا کہ یک گانا وائرل بھی مالوک ءَ را دوست بھی۔ جی، جی۔ ہما کجام گانا بوتا؟ بالکل یک گانا ہستیں کہ بلال دلدار گوادر ءِ ہمائی ءِ شعر ایں۔ اچھا۔ دوری ءَ آس بدے ترانگاں دست مجن۔ بارے میں گلیں چاروکاں وتی آواز ہمے گانا ءِ بارے۔ جی بالکل۔ دوری ءَ آس بدے ترانگاں دست مجن، دوری ءَ آس بدے ترانگاں دست مجن، تو کہ در ملک ءَ روئے بس منا یاد بکن، تو کہ در ملک ءَ روئے بس منا یاد بکن، دوری ءَ آس بدے ترانگاں دست مجن۔ او ما شتاں سال شتاں، حال و احوال نبو۔ ما شتاں سال شتاں، حال و احوال نبو۔ وس کتا دل من وتی چہ تو بے حال نبو۔ وس کتا دل من وتی چہ تو بے حال نبو۔ دوری ءَ آس بدے ترانگاں دست مجن۔ واہ یار، لاجواب، باز جوان۔ چونی طرز کیا داتا ترا اے گانے؟ اے واجہ، اے گانا ءِ طرز منی جندے۔ ماشاءاللہ۔ جی۔ مطلب تو وتی گانا طرز وت داتا، چون؟ جی، جی، وت بنائینتا۔ بازیں گانے وتی طرز داتا یا انا تنے یکیں ہمیشی؟ بازیں نہ داتا۔ اچھا۔ جی، جی۔ اولی نوارے؟ اولی نوارے تقریباً سہ چار گانا من طرز داتا وت۔ اولی نوار مطلب بیانگا مطلب چطور گرانا؟ ظاہر گپ انت تو اسٹوڈیو رو ریکارڈنگ کنے، اسٹوڈیو مفت نہ کنا۔ بچار مارا معلوم نہ کہ اسٹوڈیو چی بھئی، چی نہ بھئی نا۔ سر سوج کنوک اے ٹائم نہ بوتا کسے نا۔ نا، نا، بالکل۔ ما چو اللہ شکر کہ ما مطلب ہمیں پیڑے مردمانی گونا دچار کپتگے۔ کمو باز مارا سرپدی ہستا کہ اے پیم کہ اے وڑ بھی نا، شعر اے وڑیں، دھن اے وڑیں، مطلب اے چیز مارا چی ہستا کمو باز نا۔ گڑا ما تیاری ہم شروع کو، گڑا منی شعر، منی طرز اوکے بوتاں۔ ٹھیک ہے۔ سنگت ہم سپورٹ بھی کو منا، الحمدللہ۔ صحیح نا، منتوار آیانی۔ او گڑا ہمیشہ ما استاد گما، استاد شوکت سبزل، بلوچی میوزک ڈائریکٹر ہے، سک شوق ہے۔ قابل احترام ہے استاد۔ گڑا ما استاد گما حال احوال کو، ما گو استاد منا یعنی نمبر کنگی۔ گڑا گوشی بیا مسئلہ نہ، تو وتی ٹریک بدے، تئی سے کارا ما کنی۔ گڑا ما استاد گما حال احوال کو، گڑا ما شتوں تقریباً 2017 ات نا۔ منی اولی نوار ما 2017 کرتا نا۔ گڑا ما استے ہمشیں ٹریکاں وتی دا، گڑا استاد حفیظ اسٹوڈیو بلوچ ءَ نا۔ بلوچ اسٹوڈیو۔ ڈی مارکیٹ آرٹ چوک ہے نا۔ جی ہاں۔ گڑا ما استے یعنی ٹریکاں دا، گڑا 1.5 ماہ، 2 ماہ تقریباً ہمے حساب ءَ منی میوزک اوکے بوتا۔ گڑا پدا استاد ءَ گو بیا ووکل ءَ۔ گڑا ما شتوں ہوکلا۔ تو پیسر وتی نوار مطلب ہمے گیشیں کار تئی داتاں، پدا آوانا ارینج کتے، میوزک ارینج کتے؟ جی ہاں، میوزک ارینج کتے نا۔ اچھا، مطلب پیسر تو گوشے مطلب کہ منا ایوڑی میوزک ارینج کنی ہے، تو واک گوشتا کہ ایوڑی میوزک ارینج کا؟ یا ای واک تو وتی طرزاں گوشے، مطلب تو طرزاں مطلب اسٹارٹنگ ءَ روے نا اسٹوڈیو ءَ، ہاں۔ تو منا زانگی چونی یو، منا چیز باری زانگی۔ تو ہمے چیزاں مارا وہ چیکا ما نزانے۔ مطلب شما اسٹارٹنگ ءَ روے اسٹوڈیو ءَ، شما وتی ٹریکاں دئے کہ مئے اے سونگ ءَ اے ٹریکاں ما وتی دئے، انو بچار مئے تقریباً 10 گانا ہے نا۔ جی۔ مطلب یک یک گانا ہی ما ٹریک ءَ۔ استائی سنچائی شروعات ہے، مطلب بول، استائی سنچائی، پدا یک شروعات بولا چیشاں؟ استائی نا؟ استائی۔ پدا دومی اوشاں سنچائی نا؟ سنچائی۔ پدا، یعنی شما چیشے کڑی نا؟ اولی کڑی، دومی کڑی، سیمی۔ ایشی را سے گوشاں انترا نا؟ انترا، مقطع، شاعر نام کے مقطع، مقطع، شاعر چیا کہ نا؟ جی ہاں۔ استائی و سنچائی۔ یہ شروعات ہے بولاں۔ اشاں ما گوشیں۔ ٹھیک ہے۔ مطلب یک انترا ہے، پدا ما گوشیں گوں۔ گوشیں بس۔ ہمیشہ انو کہ انو، انچو کہ انو تو گوشتا۔ مطلب یہ داتا اسٹوڈیو۔ جی۔ ٹھیک ہے۔ نو آ وتی کار سجن وقا چون کا؟ ہاں، وت کا۔ میوزک۔ جی، جی، سجن آ وت کا۔ مطلب اسٹوڈیو تو مطلب اولی وت گانے جنگا روئے۔ جی ہاں۔ تو مطلب شروع سجیں گانے گوشے یا انترا وائز کولے میں کڑی وائز گوشے؟ کڑی وائز گوشے، بالکل۔ چون مطلب سرپد کن؟ کپ کپ انو بچار گانا کہ تو گوشگا روئے۔ ہاں۔ ووکل روم میں تو کا استاد ڈنا پد نشتا نا تھی ووکل گرگے نا۔ جی، جی، ہاں۔ گڑا استیں تو گانا گوشگا ہے۔ شروعات ترا اگاں گانا تو کا آلاپ مانے۔ آلاپ تو گو نا۔ آلاپ اچ رند پدا ڈائریکٹ ہما استائی والا جاگہ کاری نا۔ صحیح نا؟ استائی تو گو، سنچائی گو، پدا ڈائریکٹ پدا پہلا انترا۔ اچھا، مرچی باندا ما گندگا ہیں، مطلب والیوم میں ہمے وقت بوتا، 10 گانا بوتگاں، پدا توکی اتکا 2020 ءَ 20 20 گانا، 21 21 گانا۔ نو انو روچ وقت کہ گوزان بوگا ہیں، البم شارٹ بوگا ہیں۔ سنگر سے گانا، چار گانا، کدی کدی یک یک گانا ءَ دے گیا۔ اشی بارے تو چی گوشے برے؟ بچار عاقب جان، آ ٹیم ءَ کہ مطلب البمانی توکا کسے ءَ 10 گانا کرتا یا کسے ءَ 15 یا 20، نو آ ٹیم ءَ استیں گلوکارانا، فنکارانا چیزے رستا۔ اچھا۔ نا؟ انو استیں بلوچی گشندہانا ہچ بھی نہ رسگے۔ مطلب البم ءِ سرا ہچ بھی نہ رسگے۔ اگاں اے انو سنگل سانگ ءَ اگاں بکناں، مطلب اگاں دو گانا بھی کو، سے گانا بھی کو، اینگو آنگو وتی جیبا چے ہمیں گانا ءَ مطلب جوڑے نا، مارکیٹ ءَ شنگ کناں۔ باقی البم ءِ حساب ءَ ہچ بھی اچھا، انو مطلب اشکنگ آئے کہ شاعر شمارا زر دیں اور شما پدا ہمیں زراں چہ وتی اسٹوڈیو ریکارڈنگ ءَ، یہ اشی بارے یہ چون ہے شاعر، سسٹم ہے؟ شاعر مارا بچار نا، شاعر مارا چے حساب ءَ زر دے نا؟ باز انچیں شعر ہستاں، نوک باندات شاعر۔ نہ، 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 شاعر جو ہستے نا، اول گپ اشیں کہ شعر ہستے، شعر جو ہر چوڑے شعر ہے اگر بی بی نا، ایرا کوئی قیمت نہیں، حقیقت ہے۔ مول نہیں۔ صحیح ہے نا؟ مارا شاعر پہ شعر واسطہ زر نہ دیاں، مارا ہستے براتی اسٹوڈیو خرچہ، آنی مہر ہے کہ بھی اسٹوڈیو خرچہ، کمک کے واسطہ زر دیاں۔ کمک کنا بالکل۔ تو چکن نوار کتا میں دانش؟ من دو نوار کتا۔ دو، دومی کجام کتا؟ کدی کتا؟ دومی من کتا 2000 تقریباً 22 ءَ۔ 22 ءَ۔ 22 ءَ دومی نوار کتا۔ باز ٹائم نہیں تھے۔ باز ٹائم نہیں تھے۔ دوست کنے سالے۔ جی ہاں۔ گڑا اشی بارے نوار چی چو نہ سانگ ٹریک تے؟ وش بوتا الحمدللہ۔ صحیح بوتا۔ تو بارے اے نوارے ہم مارا گلے چاروکانا وتی ہما دوستریں شعرے۔ وتی ہما کہ تئی ہما کہ ترا را دوستیں، ہمائی بارے سنائیں۔ مینل ءِ قصہ انگا نئے سرجم بچار تو، مینل ءِ قصہ انگا نئے سرجم بچار تو، مینل من بی ترا نبی، او مینل منی حال رب سہی، مینل ءِ قصہ انگا نئے سرجم بچار تو۔ او ہپتگ گوزنت و پدا ماہ کایاں، من دوری ء تئی آس ء تہایاں، او ہپتگ گوزنت و پدا ماہ کایاں، من دوری ء تئی آس ء تہایاں۔ اے سال ء توکا پہ تو چنچو گریتا، گوشئے تیوگا من وتی جند کروتکا۔ مینل ء کسہ انگا نئیں سرجم بچار تو۔ لاجواب، لاجواب۔ اے تئی پسندیدہ شعر ایں؟ جی ہو، جی ہو۔ شاعر کئے ایں؟ اے شاعر استیں عباس حمل ایں۔ اے سنگت گوادر ء۔ اچھا۔ جی۔ وتی یوٹیوب چینل استیں؟ جی ہو، منی جند ء یوٹیوب چینل ایں۔ اچھا، دانش ء یوٹیوب چینل لازم سبسکرائب بکنے، لنک ڈسکرپشن ء۔ لازم برے۔ او اک جستے یا چیزے یا گوشت کنے۔ کہ سجیں جست تقریباً بوتگاں۔ اگر جستے پش کپی، دانش مئے وتی براتی مردیں، اچھا، پدا گر کنے کار نہیں۔ جست و خیر سک بازا، بلے ما نہ لوٹے کہ ویڈیو سک باز لمبا بی۔ لمبا بی بی۔ واہ۔ تو سارا انچن جنے بھی جستے یا تی کرا دانے کا۔ ما دیوان ہمدا چہ ختم کنے۔ دانش صاحب من لک منوارے کہ مارا وہد داتے، ٹیم داتے، مئے کرا آتے۔ انشاءاللہ دانش گوں اے دیوان مدام برجم بی، مدام کننے۔ انشاءاللہ۔ سکے شوقی گوشندہ۔ جی ہو۔ امید ہے کہ مارا دیم ترا ٹیم the شوقی وڑیا لنک دانش بالکل، مئے سبسکرائب بکنے، سپورٹ بکنے۔ مئے وتی مطلب برات بلوچ، مارا ترا سپورٹ کنگی۔ لوکل اورماڑہ ہے۔ اورماڑہ ہے۔ جی ہو۔ ملیں انشاءاللہ یک نوکیں ایپیسوڈ یا نوکیں مردمے گما۔ ہر کجا سلامت باتے، وش نام باتے۔